Tade bacho adab, assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Dehmi jamaat sinis godnik mikat kis godnik sab kas majs but sarni uchne valen yath video lectures mus khoshaway karan. Yith par to sari zanan chu zik kashir hans tawari khuzan chi. Ish variya mulal, variya paran layak. The basic kashir hund prit ka mulak. Emi kachun etraf karan zik kashir hans tawari, kashir hans culture, kashir hans khub surach pur dunya saras. Yet it's a juk mozu is on soon. She at Mutalikath Karnabrum as Bekin Kat is Ruri one name. What did she is in Satanist Kashirin's Tavarikas Katsikaran, Tavarikas Muskashirin the Shak Bodbar Pelu, Ivan Su Tim Satan Mane, Yim Satan Yet Islamuk Parto Pavanch. Matamch Manimanuki, Ze Yim Satan Islamuj Bunyad Kashirimas Pavanch. The Islamuj Bunyad Kushu Godnetravan, Kus Buzarak Shivan, you are using it, Bazet, but an Islamuj Bunyad Travan. تمس بزرگس متعلق چھ اساس کتھ کرن تو سوئچ اس کے سب کو عنوان یعنی یوزن گڈنگ می کا تو گڈنگ سبق چھ تات سناو حضرت بلبل شاہ رحمت اللہ علیہ آ بالکل سون ازک عنوان چھ حضرت بلبل شاہ رحمت اللہ علیہ یہ چھ سوئی بزرگ یم زن کشیر منز اسلام چھ بنیاد ساری بروتر ات کچ انکار کی زی حضرت شاہ ہمدار رحمت اللہ علیہ چھ تیموت چھ اسلامس منز کار گر قائم کر مچ ییل زن وچھو اس کشیر مچ بازے تے پٹیم سات تم آئے تمن سے سات ہت سات آ تمو ہشنے کشیر کار قصب علاو اسلام تبلیغ تے کرو مگر گڈنتھ نیم سات اس بنیاد اچ کات کران تل شوان حضرت بلبل شاہ رحمتہ اللہ علیہ سناو سریبرو اس کرو کات از حضرت بلبل شاہ اس متعلق یم سان سب کو متن وشان چ کتاب متن چ وشان تات مزن چ گڈنتھ یم آئے لکھت حضرت سید شرف الدین اوس حضرت بلبل شاہ اصلی ناو یمن اس عبد الرحمن نائب تے زانان وارتھو یاد یس بلبل شاہ رحمت اللہ علیہ چھ یوس امس عرف عامس مز ناو ام ناو سے تو سٹھا مشہور مگر یہ کت یاد تھا ون اصلی ناو اوس بلبل شاہ بس حضرت سید شرف الدین تو عبد الرحمن نائب تو سی مشہور ام علاوہ چھ یہ کت تھا ون یاد امس اوس لقب بلال بلال اوس حضرت بلبل شاہ رحمت اللہ علیہ سے بس لقب ام بطن وچھو ایس زی کشیر ام سات کشتن ہز کات کرو کشیر چھ بلبل شاہ صبس بلبل شاہ نوی زانا کین ہند ونن چھ زی ام ایس اوس نماز دوران بلبل یوان تہ کلس پیٹھ گیور کران ام سات استاد اوس آسان نماز اوس پران تمس اوس فکس پیٹھ بیوان پاتل رکوس اوس وسان سو سیس کلس حواس بیوان مختلف کت چھ اد بارس بہرحال اس کرو سب کی متن حوال کات ام پت ونان یوز حضرت بلبل شاہ رحمت اللہ صاحب چھ یمن ہند اس وستاد اس اس من ٹیچر اس اس من رہبر اس تمس اس ناو شاہ نعمت اللہ رحمت اللہ علیہ شاہ نعمت اللہ امسا سنس کات کرو اس یہ چھ یوان سہر وردی سلسلو گو حضرت بلبل شاہ رحمت اللہ علیہ یم چھ سہر وردی سلسل سہر وردی سلسل کیا چھ سہر وردی سلسل چھ ایک اس بزرگ سنس پیٹ شروع گسان یمس ناو چھ شہاب الدین رحمت اللہ علیہ شہاب الدین اس شیخ سیدی ناو بوزمت یوزن شیراز ایرانک مشہور بڑ بار بزرگ یم سن واریاہ حکایات تم مشہور چھ یم سن واریاہ کتاب تہ لیچمز چھ یم سن شعری ہندس درجس مز تہ پرشنس مز کافی بڑ بار مقام تھاوان چھ تم سن شاگرد اوس یعنی شیخ سید یون شاگرد اوس تم سن ناو شہاب الدین تم سندے پیٹھ چھ گسان اخ سلسلہ اخ جری اخ نسل اخ پکان یا سہر وردی سلسلہ منان چھ تو تم کوئی سل تمی سلسلوک چھ سہر وردی سلسلوک چھ بلبل شاہ رحمت اللہ علیہ صاحب تہ ایمان تو امہ پتن مخدوم صب تہ اگر تم وچھو مخدوم صب رحمۃ اللہ علیہ سہ سہر وردی سلسل سی پت یو تو اسلامی تصوف یم سات اس کات کرو یعنی سو علم یو زن اللہ تعالیٰ ست ملاوان چھ یو زن اخ سو عشق چھ یو سو پراوان چھ سو چھ اکس نئی سی عالمس گسان سو چھ دنیا چھ عیش و عشرت یو زن لگجیریس لائف چھ سائڈس ترویت بازت پٹھن اللہ تعالیٰ ست پور پٹ گسان عشقس مز مبتلا تو ات ونان تصوف اخ معرفت اخ علم اخ یو زن اصلس خرابس فرق کران ام پتہ کرو اس حضرت بلبل شاہ صاحب کت حضرت بلبل شاہ صاحب رحمت اللہ علیہ آئے ست ہت پنچ ہجری مز کشیر یم کر زائے یہ چھ بیود کی لوکو چھ قیاس کرمت قیاس اگر کوتا تہ سوچ سمجھت کرو بہرحال قیاس قیاس ہے آسان یہ چھ کن جائے درج کی سکر زاو بلکہ یہ کت پائے زی ست ہت پنچ ہجری مز آو بلبل شاہ صاحب کشیر ام بات چھ ونان زی یم سات سا بلبل شاہ صاحب رحمت اللہ علیہ کشیر آو یہ کت چھ تہ ضروری یاد تھا زی یم سات بلبل شاہ صاحب رحمت اللہ کشیر آو تم سات اوس یت سہ دیو کشیر ہند بادشاہ یہ ضروری تھا ون یاد زی ہند
دورک یو زن آخری پڑاو اس کشیر منز سو سہدیو سہدیو اس ہن دورک آخری بادشاہ کشیر منز تو دبان سہدیو سا اس راج کرن تو ای دورس منز گئی کم نبر پیٹھن آو اخ ڈاکو اخ منگول ڈاکو اخ تمس اس ناو زلوچن زلچوتی اس تمس ونان دبان سو آو حمل کرنے کشیر منز یت کور تم زبردست حمل حمل کور نیو دبان لچھن منز مر تم لوک لچ بد لوک مارن علاو کر تم کم کہنین قد کرت پانس سی بی یست مال کیا سا اوس سدنی ہوں تو بدرا پت واپس پن لا یمن اوس نے یہ شوق کی یہ حکومت کرنو بلکہ اسم ڈاکو آسان یمز لٹیر آسان یمس مال جائیداد یا باقی کی آسا یمس چوری نوان تو چلان بے پنن علاقن کن یتھے پٹ کور منگول ڈاکو زلچن تھے یم زن زلچو تی ونان اس دبان ایم کیا کر کم ایم مرت لچھن مز لوک بے کرن کم بی نیون مال والی کیسا اس یہ سہ ووٹن پانس ست تو سہدیون کیا کر کم سہدیو ثل سہ کھوج تک بڑ طاقتور یہ ڈاکو دپان سہدیو ثل کشتواڑ کن پان کشیر رود بادشاہ وادشاہ کھین ام پتن دپان زلچو ہسا گو یہ ہسا ووت دیوسر بالس پہ دیوسر آسو تھی بوزمت دیوسر بال کۄلگوم ضلع مز دیوسر باغ واریا قریب پنچہ شیت کھت زیادہ فٹ تھود مان یہ تو دپان ات بالس ہسا کھوت یہ اپری اس کرن پنس علاقہ سن گھن کر کراس گا گلگت کن گا یہ دپان اللہ تعالیٰ سن کر دپان امس پہ گو عذاب نازل کیا ہو عذاب گو نازل دپان شن طوفان آو یہ گو شن بز فوج ہیت امس لوٹ ول مال وال یہ کیسا ہم سات اس نمت یم گئی ساری کتل شنس تل تو موج ہم گئی شن بز ام پتن ون دپان یل ہسا سہدے پان کشتواڑ کن ثل ام منگول ڈاکون تہ تھو نشیر مز بقایات کی نتیج دراو کشیر مز حالات بڑ خراب ات یمن حالتن مز اوس اخ نفرا اخ سوس روزان تبتس مز تمس اس ناو رنچن شاہ رنچن شاہ چھ کشیر ہند ہسٹری ہند اخ اہم ناو اخ یہ گژھ یاد تھو اس رنچن شاہ چھ یاد تبت پیٹھ یہ بٹن بٹن چھ ونان لدائی کس تبت کس تہ بہرحال اس تبت دپان یہ پان بدھ مذہب یاو کشیر ام یل بوز ہم لگ یور آو سہدیو تہ نا کشتواڑ ثلمت کشیر مز اس نا کہین حکومت کران دپان ام کر کم پنہ سیاسی بوز شوز کن تہ عقلی کن ام کور کشیر پیٹھ راج دپان یل ام کشیر پیٹھ راج کور ام پتن کر ام کم امس اس مذہب پنن اس بدھزم اس امس مذہب اس دپان یہ اس نا ات ست اتفاق پور تھاوان کی امس اس نا برابری ات ست کی ام دوپ دوپن بہ ہسا کرا کان تیوت مذہب اختیار یت میں روحانی یا دلی گواہی ملے امن کی چھ ونان امن ساری مختلف سکالر جینزم سکھزم بدھزم مختلف مذہبن ہند این ام پانس ست برو کن بلائت تو ام پرس من سارنی پنن مذہب ونیو سا تم دلیل چھ کیا تون مذہب کی چھ ونان ام ہسا بوز من سارنی مگر یہ گو نا ات ست سیٹسفائی کی امس آئی نا تسلیش کی امس بیوٹ اطمینان کی امو مذہبو مز امس باسو سارنی مز کنفلکٹ تضاد اخرس چھکرس کر ام کم ام نیو فیصلہ زِ بہ سا کر کم بہ سا وت صبحن نندرِ یل بہ صبح سکلی نندرِ وت گۄڈنیتھ یس بہ نفر وچھن تم سند مذہب کر بہ اختیار ام پتہ ونان دپان یل ہسا یہ شونگ صبحن یل نندرِ وت پنہ بالکنی کن ام واشا پاشا ات پیٹھ کم دور اس بسان بلبل شاہ صاحب بلبل شاہ دپان ام سند ام محل خان پیٹھ سیود نظر پیوان بلبل شاہ نس مکانس مجھ یت روزان دپان یل امس نظر پی امس کن بلبل شاہ صبس کن یہ گو امس نزدیک اس ام سند وتھا بیٹی وچان یہ نماز ماز پران امس نی سمجھ یوان کی بہرحال آز گو امی بلائت اون میں تو دپنس تہ کم چھو ہور یو تہ کم چھو تم ونس بہ ہسا عبدالرحمان بلبل بہ ہسا چھس بلبل شاہ صب بہ ہسا چھس اخ خدا مانان تو پی تم سند رسول صلی اللہ علیہ وسلم تم سند میسنجر مانان دپان ام پتہ کر ام سندس اتس پیٹھ بیعت تو بنو یہ مسلمان اوتان اس یہ بدھزم مانان یت یہ کت تاون یاد زی ہند راج گو ات ختم گوڈنک مسلمان بادشاہ اس کشیر ہند اس سہ رنچن شاہ رنچن شاہ یم زن پت مسلمان گسد ناو پیو صدر الدین گو رنچن شاہ اس مس گوڈ ناو پت یل مسلمان بنو پت پیو امس ناو صدر الدین امس تھو باضابطہ پٹھ پانے تھو ام پانس ناو صدر الدین گو ات کم سند دس بنو مسلمان یہ بنو بلبل شاہ رحمت اللہ علیہ سند دس مسلمان گو یہ تھو اس یاد ام پتن چھ اس وچھن زِ بلبل شون بوڑ بار کنٹریبیوشن دیت کیا چھ کشیر سو گو یہ گوڈنک زِ ام ترائیت کشیر مز باضابطہ اسلام بنیاد
بلبل شاہن یل اسلام قبول کرنو تم سن اتھ یم سات اسلام قبول کر رنچن شاہن صدر الدینن دبان یم باقی لوک اس تمو یل بوز ز بادشاہ سون یش سج مسلمان بنیومت تم لگ جوک در جوک مسلمان بننے یت پھڑ گئی کشیر مز کم یم زن ہند تے اس تمو تو کر کنورٹ تم تے بنے مسلمان مگر یہ جی کتھ تھاون یاد ز ڈائناسٹی یم سات اس کات کر یم سات ز سنس کات کرو تم ساتن چھ بازت پٹھن ڈائناسٹی اعتبار شاہ میر تراوا مسلمان مز بنیاد گڈنک مسلمان بادشاہ چھ رنچن شاہ یوان ماننا مگر اگر اس خاندانی اعتبار وچھو تیل شیوان شاہ میر گڈنک ماننا بارا تات پھڑ کرو اس پات کات گڈ تھاو اس یاد ز یوزن یہ بلبل شاہ صاحب اس ایم سن ویوہار وچھت ایم سن وتھن بہن وچھت کو سٹھا مطمئن تہ بڑ اعتماد آو کمس رنچن شاہ صدر الدین اس یہ گو وریا ایم سیت کورم وریا فرض حاصل پتہ یہ بنیو ایم سن مرید امہ پتن بیاکھ کتھ تھون یاد زن حضرت بلبل شاہ صاحب رحمۃ اللہ پانس مزہ عبادت گزار آس ست باقین تہ اسلام تلقین کران تمن دعوت دیوان بیسک ونان حلال رزق گھس کھیون حرامس نزدیک تہ گھن گھن کی امہ علاوہ رت رت کام گھن کرن اخس گھس بکار یون یا یت یہ کت تہ تھون یاد زبان اس ہسا حضرت بلبل شاہ صاحب اس یہ اس پان وریا پرہیزگار تس وریا سادہ زندگی گزاران امہ علاوہ اس لوکن تہ تلقین کران سادہ زندگی گھس گزارن دپان تمو ساروی چیزو نش پان تہ روزان دور یم اسلامس مز ممانیت تمن کام کرن یم زن جائز چھن کی باقین تہ ونان امن نش گھسن دور روزن یم ونان حرام نش گھس تتھ کن دور ژلن یتھ کن اگر جنگلس مز سرف یا گونس آس پتہ کتھ پاٹھ انسان ژلان تتھے پاٹھ گھس حرام نش دور ژلن اس ونن بلبل شاہ صاحب رحمۃ اللہ علیہ سن دپان یتھے یوت نہ بلبل شاہ من واریاہ کرامت تہ مشہور یمن پٹھن تھی اگر تھی مختالہ وچھو تھی وچھو واریاہ کرامت تھی مشہور دپان اخ کرامت اخ ون بہ یہ زی دپان اک دہ آو اخ کلندر اخ امس نش اخ بزرگ اخ امس نش اخ فقیر اخ امس نش دپان یہ ون چرض بلبل شاہ صاحب ونس دس کیا چرض تم ونس دس عادت چھم عادتس کیا کر گڈ ون دس تہ کچھ وستاد کچھ دس مے سی اس تہو پتہ ونس دس چرض کیا چھ چان دس عادتس کیا کر عادت چھم عادتس چلیم نا کہین یور ونس بلبل صاحب دس اور ونان پنس پانس بس کلندر یور ونان عادتس کیا کر عادت چھ ہاں ترویت کہین اس عادت ترائے سہ ہن کلندر کہین دپان ام کت کور امس کلندرس امس بزرگس امس فقیرس یوتا اثر ام تر پتہ چون ام چرض تہ کہین ام تر اتی کم تو لوگ رز کام کر یہ بزت ام سندس کلامس تاثیر ام پتہ ونان حضرت بلبل شاہ صاحب رحمۃ اللہ علیہ یوزن یم گئی ست رجب ست ہتھ ستوہ ہجری منز یم دنیا یمو نیو کور نقل مے ون بی اک فٹ پابو یاد ست ہتھ پنژہ ہجری منز یم کشیر آمت ست ہتھ ستوہس منز گئی یم رحمت حق امیک مطلب گو کل روز یم دون ورین یت تہ گژھ یہ کت پتہ آسن یس زن رنچن شاہ اس یم زن صدر الدین ناو پہ مسلمان گھت رحمۃ اللہ علیہ یہ رود نہ زیادہ کالس زند کی ام تہ کور زیادہ سے زیادہ زی یا ڈائے وری کور ام راج ام پتن کور ام اخ یس زن سہدیو اس تمس اس اخ باضط پہ اخ سپاہ سالار اخ یم زن چندرا اس نا یس زن یہ چندر اس ام تہ کور اسلام باضط پہ استعمال قبول سالار یہ بزت سپاہ سالار سہدیو سن سپاہ سالار یم زن ناو اس راون چندر تم تہ کور باضط پہ بلبل شاہ دسی کور تم اسلام قبول تو تم سندی کور ست کور پت باضط پہ خاندر کم رنچن شان صدر الدین یس زنش گڈنک مسلمان بادشاہ اس تمس اس ناؤ کوٹرین کوٹرین تہ واریاہ کالس حکومت تات پہ تیس بہت تھوڑا بہت تہ دین اس کوٹرین اس پتہ یم ساتن رنچن شاہن انتقال کور یم سات تم گزرے تمو انتقال کور تم پتن اس کوٹرین کران حکومت مگر کوٹرین ہز حکومت روز نہ زیادہ کالس کہ امس باسو پنس پانس لرز امس باسو خطر یہ سچ پتہ اندر کوٹ اندر کوٹ اک جائے اخ تہ آس بوزمت ناؤ سمبل سمبلس نزدیک اخ اندر کوٹ اخ جائے اس اکہ راجدھانی اس یت زن بادشاہ جے پیڈ اس آسان یہ گئی تور یہ بیٹھ کینسس کالس تہ مگر شاہ میر اس شہر خاص مز راج کر تم کور پانے اناؤنسمنٹ بہ سا چھس بادشاہ مے ہسا چھ شاہ میر ناؤ یل زن تمس اصلی ناؤ شمس دین اس پتن تم شاہ میر ہسا چھس بہ سا چھس کشیر ہند بادشاہ مگر تمس اس پنہ جائے کانہ کل تمس اس نہ اطمینان کی تمس اس نہ دل بہوان کی دپان اس یوتان نہ کوٹرین مے ست خاندر کر توتان مانن نہ مے کشیر پن بادشاہ کہین پن راز کہین مے پز گوڈ کوٹرین ست خاندر کرن تم باپت کیا کور تم دپان تم دیت پیغام سوز تم کمس کوٹرین مگر کوٹرین کور نہ ایکسپٹ کی ریزن کیا وجہ کیا تک وجہ یہ زن راون چندر اس زن بابو صاحب اس واتان کوٹرین
تمس اس نوکر آسا گری شمس دین یوزن شامیر و بادشاہ پنی پانی دلالت اس کران تمس گشانی گوار کی امس خاندر کرن کی تم مون نے کی دبان ام پت کر شامیرن حملہ اندر کوٹس پٹ اندر کوٹ سملس پٹ کوٹ تم حملہ دبا حملہ یتھی باشو تمس فوج وریا یل کوٹ ترن باشو زنا یہ کہ سوری تباہ برباد امس راج دینی تھی یتھی مارن وریا لوک تم کر ایک صاحب سرنڈر تم کر امس بازت پٹھ پیغام ام سن ایکسپٹنس بکر سید خاندر سن پن فوج واپس ام پتن تج ام کوٹ ترن تم خر شہر سری نگر مل وا امی دہ شام کر کوٹ ترن کم ام کر خودکشی ام لگو شر پنس پانس تو مورن پن پان تو یت پہ کور پتہ شاہ میر بنو گک زن ڈائناسٹی اعتبار وچو زچ اعتبار وچو اگر وچان تک شاہ میری دور واس کالس من چلان یتھ بوڑ بار بادشاہ زین العابدین بڑشاہ تیران اس زن پہ قریب پنچہن ورین راج کران یہ شاہ میر اس زن آسان یہ پہ واس کالس حکومت کران ام سر شر ضروریات واس کالس حکومت کران بہرحال ون یہ کت زیس زن حضرت بلبل شاہ صاحب رحمۃ اللہ علیہ ست رجب ست ہت ستوہ ہجری من کور انتقال تو یہند انتقال کرنے پتہ آئی باضابطہ پہ تی دفن کر یتن زن آلریڈی بلبل شاہ صبن مرید زن تم سند ات اسلام یم قبول کورمت یمس ناو اس رنچن شاہ زن مسلمان گھت صدر الدین رحمت اللہ علیہ بنو تھی نزدیک آو یہ دفن کر لوکن ہن سٹھا رج آسان عقیدت من اور گسان ات باضابطہ پہ زن زارین آسان زن باضابطہ پہ اتم پن اعتقاد آسان تم سٹھا یس تو پس بلبل شاہ پہ تہندس آستانس پہ گسان لوکن سٹھا رج تسان اتھ ورس تہ لگان تو یہ ازیک سون سبق اس زن حضرت بلبل شاہ صبس متعلق اس تو یہ متنچ کت کر متنس منہ کت آم دہران تو مے وس مختصر طریقن من کر مے تہ برو کن پیش تو ام پتہ ویس بہ تہ ون زی کی لفظ یت من آمت ان تہ پائے گھس آن ولی لفظ ات آمت ولی ون خدا دوستس اس خدا سن ٹوٹ آس ام علاوہ بیا لفظ تصوف تصوف ون مے گڈنتھ یہ معرفت پراون علم اخ ام سی باطن صاف پاک کرنک اخ اسلامی طریقہ تک تصوف ونان ام علاوہ سہر وردی سلسلے میں گڈنتھ تھی زی شیخ شہاب الدین سہر وردی تھے پائی بزرگ اخ تہند سلسلک شی تہندی مرشد باضابطہ پہ زن بلبل شاہ صاحب تو تم پان شیخ سعدی سند تو تصوفس من سہر وردی سلسلے یمن ست منصوب تو دپان شہ ہت دوی تر ہجری من گمت شہاب الدین رحمت حق ام پتہ وچھو شاہ نعمت اللہ سنز کر میں کت شاہ نعمت اللہ ون میں گڈنتھی زی شاہ نعمت اللہ یم ہسا بلبل شاہ صاحب رحمۃ اللہ علیہ سند وستاد تو یم پان کرمان شہر کس اکس مہان گامس من اوسود بڑ مشیق شاعر اسم پان ام علاوہ یم سا دیوسرچ کت کرو دیوسر بال ان میں یت زن منگول ڈاکو یس زن رنجن شاہ سند وقت برہ زن آمت یم زن ناو اس زلوچن یم زن زلچو تہ ونان اس دیوسر بال یہ کلگم تحصیل من تہ قریب ونان پنچہ شت کی بلکہ بہت دپان یہ ہسا پندہ ساس پانچ ہت ترہ فٹ تھود اس زن کلگمس من ات پہاڑس کھسان کھسان گو یہ شن بوز پن فوج تو بیس لوٹ مال ہیت ام پتہ سے بیا لفظ بٹن بٹن سے ونان تبت کس روزن ولس یا لدیکس تہو بٹن ونت بشارت گو غبی خبر یہ شیش یہ زن حضرت محمد مس واتان بشارت تم غبی شیشس یا پیغمبرن ات ونان بشارت گو غبی شیش یا خبر لنگر لفظ یت من آمت ورنان لنگر ونان خیرات خان بلبل لنگر تھی اکثر بوزمت تاسو نا بوزمت یہ بیسکلی ات بر خال خیرات دان یم زن اورک یورک یوان غریب مسکین تمن بت پھلا وت پھلا دان ات بازر پہ لنگر لگان یہ عام لوکن تو عوام خطر خطر کی آسان یہ سوری مفت آسان ام پتہ کرو سلطان شاہ میرن کا سلطان شاہ میرن ون میں گڈنتھ یہ سوات علاقہ پہ آمت یہ راون چندر سند اخ ملزم اخ سپا سالر مان تو تم سی سہ پان بزاط سپا سالار تم سی انڈر اس یہ کام کر یہ تم سن ملزم اخ تو بیس یہ باضابطہ پہ سلطان صدر الدین سند گزرنے پتہ بنو ہند بادشاہ شاہ میر سلطان شاہ میر تو امس اصلی ناو شمس الدین یہ گھس یاد تھا کلندر ونان درویشس تو رحمت حق گھن گو مرن ام پتہ من سوال کی آمت سوالن پہ ویس بہ کت کر گڈنک سوال سے رنجن شاہ کت کن گو حکومت کرنس من کامیاب رنجن شاہ گو امی موجود حکومت کامیاب کرنس من تاز پنہ سیاسی بوز شوز علاوہ اس سہدیو کشتواڑ کن تلمت تو بادشاہ کہین توے گو سہ کامیاب دویم سوال سے زلچن کت کن کت
کت جائے تو کت کن گو مار زلوچن گو دوسر بالس من شن بز اس زن گلگت کن وت نیران تم سوز پلان تور گھن تہ صرف ز لفظ یت زیز آمت ون کت جائے گو کلگام بالس پیٹھ بیچ آمت کت کن یہ گو شن بز گو تہ جواب لیکن یت پاٹھ زیسا زلچن اس یا زلچو اس یہ سا گو کلگام بالس پیٹھ شن بز تریم سوال حضرت بلبل شاہ صاحب رحمت اللہ علیہ کارائے کشیر حضرت بلبل شاہ صاحب رحمت اللہ علیہ ست ہت پنژہ ہجری من کشیر ہجری گھس یاد تھا ہجری ڈیٹ تم سات شروع گسان یم سات حضرت محمد صبح مکہ پیٹھ مدینہ ہجرت کر تم سات گو نو کیلنڈر سٹارٹ ہجری ہجرت بیسکلی لفظ مائگریشن ہجرت من درامت گو ست ہت پنژہ ہجری یعنی یم سات گمت حضرت محمد صبح ست ہت پنژہ وری ہجرت کرمت تو حضرت بلبل شاہ صاحب کیا نصیحت لوکن کر حضرت بلبل شاہ صاحب لوکن نصیحت کران ہمیشہ گھس حلال کھن حرام گھس نی کھن حرام نش گھس تت کن چلن دور یت پاٹ اگر جنگلس من سرف یا گونس آس پتہ کت پاٹ چلان تتھے پاٹ گھس دور رس رس کام گھس کرن غریبن گھس مدد کرن محتاجن تہ منن گھس ہمیشہ امداد کرن اپس گھس تہ منن پوز گھس ون حضرت بلبل شاہ صاحب مضمون خلاص لکھی یہ سوری پارن سبق ات پن لفظ من خلاص لکھن بڑا آسان ام پتن کی ایم سی کیوز آمت ام بک ویسے مانن گڈنک حضرت بلبل شاہ رحمۃ اللہ کر گئی رحمت حق حضرت بلبل شاہ رحمۃ اللہ گئی ست رجب ست ستوہ ہجری من رحمت حق دم سوال سلطان صدر الدینس کیا اس اصلی ناؤ سلطان صدر الدینس ون میں گڈنت زی رنچن شاہ اس بوٹ راز اس تم سوز اصلی ناؤ رنچن شاہ مسلمان گھسد بنو تم پتن پیو تم ناؤ صدر الدین یل اصلی ناؤ رنچن شاہ اس بلبل شاہ صاحب کیا اس لقب لقب اور ابتداسی من بلبل شاہ صاحب اس بلال لقب حضرت بلبل شاہ صاحب رحمۃ اللہ صاحب متعلق ون تم کت ست تعلق تھا کت خاندان ست تم یا قادری خاندان سے تعلق تھا تم یا نقش بندی خاندان سے تعلق تھا کہ تم سہر وردی سلسلے سے تعلق تھا تم سہر وردی سلسلے سے تعلق تھا ام پتن بیاکھ سوال دپان زلچن مود کت لٹ مار ہے زلچن ڈاکو اس یم سات لٹ مار اس مال ست ڈاکو واکو ست یا باقی زن اور قید پانس سمت پہ سہ درو سہ کت پہ مود کت کت جائیں مود سمودا بانہج بالس پہ سمودا ہرمک بالس پہ سمود دوسر بالس پہ سمود دوسر بالس پہ زن کلگمس مجھ ام پتہ ناور محاور کروک جمل من استعمال نال ولن گو مصیبت انسانس ولان کن سات رحمت حق گھن گو مرن کھجو کھجو یون گو بڑ بیڑ آن رج آن ٹھاک کرن گو رکاون کان رج لگن گئی بیڑ لگن تو یم تہند سبقس من باضابطہ پاٹھ یوتھ ات من تہ پن یہ پور پاٹھ سمجھن تو پتہ سوال جواب لکھ پاٹھ گڈنت میں اسائنمنٹ تھی سوزمت تمہن اسائنمنٹن من پاٹھ وچھو تھی باضابطہ پاٹھ تر من ورک شیٹ تہ تر من نوٹس تہ بنانا آمت یمن سوالن تحریر جواب تہ لکھت تم پن صاف صاف خوش خط پنہ کاپی پہ لکھن تو یہ سون گڈنک سبق اس زن تہ امید تہ سمجھ آمت ازکس یت ویڈیو لیکچرس من یوتھ